تحديكم كم يتخون خلهم كم زي كم نرقب دعم بزح كذي خوين لنا ياو كلهم بستقل عقمي ببزل لهم أبو تا دحنك تكونوا تسفي قبر بتلي أو ملا تجري زرك حزونا حزون تبلع لي يبتس حزنا وركب نوفمبر إسراء جميل وسك حزي تحزن ورسق أي حزون أي زارين ملك وغير وقد تقيل له كن بستقال عقمي أو كل خرنعة علم زركة تقرأي تزول له خنتات لبي لبناس تو على أنت أرى وزخونا نشتن دحن الناتي ركب الليلة تسفعي قبر بزخونا بزوح تعفي أينيرا ياو زت كل جزي نتك زي زت قال له عينت قال سيخن قبر قد الناس لزخونا أنا ون ياو تخونة تعزت قالوا أنا قرت أيوة لا مسوا علتك ما خارس لازق بأني سك حزنا ورا النجدة تاي مسني رود حر حزقة عينة مين أخجعت لني أبز على سيزبل مسوا عليك واقع كم كرس لازق بأني خم وجرة عفت كدمي وزخل سرحتي بزحنا محورة ميدا زيو تجند ما أمريت جنب زخان اللوطي خمسو أو زخولو سرحت تات سلاس تتعمد كوية بزخنا وزي متاخو بزخان أمريت زلو ناي سيفيك محاوراتنا خمد نخار جميرو هزونا كاب نعلم لخات أكالات حاجز نخركب مس أمريت زلو استفال علي أكالات بحدو خين كاب مسرح نكالوتن أو نشرن سرح سلازي وزحن إينا وزي ميدياتات كالا زي متاخو نمبرتي بزح نغير يوزلو غيزيو بدعمي تقاس حي بدعمي حي المستعلن لب منا نزحتت غيزي خوينو يزرع زلو انا بزحات كنواقع لهم كومنت كنهول لهم زقبونا قدات لو غن تزاري بنيران مال زي كنا سمريت لوط لو زجبت لوطي او زمطو عودت اطرح عند عمهم كدو يحشي خوني لسلا زأمن أو تاتنا سرح وسلا زخون كيو نامي ده بزح زي كار بزلخو بزخون لو ما عنتون زما تأخو بدعمي بزح زعوات أتلو كام مسرات جزاوي من قصة جميروس كأني بوليتكا بارتيتات بنزعنة حساواتهم كقلت زي مخال بزح زعوات أتلو بزح تأجامات أتلو جن ناي تخلو مأساري او تأيو اوي اندحرقتي انا اي خاخ قلقلك حق الزخيلي لا مسو علي تامخيرا وزعمن كلهم زعواتاتي ندف سلو زلخو لو ما عندون كزارو زلخو بزعوا دحنة تتأيقنة تفتح زملكاتيو كلهم كم تفلتو اوات ازركاو هزوين ناي هزو تقرأي دقافتي تقارو بمولو
ኣብ ዓዲ ውሽጢ ዝነበረ ህዝብና እውን ተሓዊስዎ ድሕሪ ዝገበሩ ሓያል ቃልሲ ሓያል ናይ ኣድቨኬሲ ስራሕትታት ብዩኤን ሂማን ራይትስ ኮሚሽን ዝምራሕ ስፔሻል ኢንኳሪ ኮሚሽን ተጣይሹ ነይሩ። እዚ ኮሚሽን እዚ ኣብ ህዝቢ ትግራይ ኢሉ እውን መላ ኢትዮጵያ በፂሖም እዮም ዝበሃሉ ናይ ሰብኣዊ መሰል ጥሕሰታትን ግፍዕታትን ብምልኡ መርሚሩ ኣፃርዩ እቲ ዝተፈፀመ ግፍዕታት እንታይ ከም ዝኾነ ጀኖሳይድ ድዩ ዋር ክራይም ድዩ ክራይምስ ኣገንስት ሂማኒቲ ድዩ ብምልኡ ያው ፀብፃብ ንኸቐርብ ሓላፍነት ዝተዋሃቦ ብዩኤን ሓደ ናይ ገለልተኛ ዝኾነ ዓለም ለኸ ናይ ኣፃራይ ኮሚቴ ተጣይሹ ነይሩ። እቲ ኮሚቴ እዚ ንኸይጣየሽ ኢትዮጵያ ኤርትራ ኢሉ እውን ናታቶም ደገፍቲ ዝኾኑ ኣብ ዩኤን ኣባላት ዝኾኑ ሃገራት ብጣዕሚ ብዙሕ ተረባሪቦም እዮም። ይኹን እምበር ናታቶም ርብርብ ከም ዘለዎ ኮይኑ ኣብ ወፃእ ዝርከብ ትግራዋይ ብዝገበሩ ዘይተሓለለ ጥሙር ዝኾነ ቃልሲ እቲ ኮሚቴ ተጣይሹስ ፕሪሊሚናሪ ዝኾነ ፋይንዲንግታት እውን ኣቕሪቡ ሪፖርት ገይሩ ነይሩ እዩ። ኣብቶም ሪፖርትታቶም ከም ዝተገለፁ ኣብ ህዝቢ ትግራይ ዝበፅሐ ወንጀላት ኣዝዩ ኣስካሕካሒ ጆኖሳይድ ኣማውንቲንግ ቱ ጆኖሳይድ ጆኖሳይድ እውን ዘርኢ መፅናት እውን ዝመስል ዓይነት ወንጀል ከም ዝተፈፀመ ኣብ ትግራይ ብዝገብሩ እውን እሽተን መፅናዕቲ እቲ ሪፖርቶም ኣቕሪቦም ነይሮም። ይኹን እምበር ናይ ኢትዮጵያ መንግስቲ ንዝፈፀሞም በደላት ንዝፈፀሞም ወንጀላትን ጥሕሰት መሰላትን ብምልኦም ተሓታትነት ንኸይህሊ ይኸዶም ካብ ዘለዉ ንኸዶም እውን ካብ ዝፀንሐ ሓደ ክያዶታት እዚ ጉዳይ እዚ ናይ ውሽጢ ዓዲ ጉዳይ እዩ። ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉና ናይ ሕጊ ወይ ድማ ናይ ፍትሒ ትካላት ብምልኦም ወይ መስርሓት ተጠቒምና ዕርቂ ንክመፅእ ፍትሒ ንክመፅእ ክንገብር ኢና። ስለዚ ኢድ ኣታውነት ናይ ካልኦት ኣካላት ኣየድልየናን ኢሎም ብዙሕ ናተኸራኸሩ ፀኒሖም እዮም። መጀመርታት ናይ ኢትዮጵያ ሂማን ራይትስ ኮሚሽን ንክመርሖ ሞኪሮም ነይሮም፣ ሪፖርት ውፅኦም ነይሮም። እሱ ተቐባልነት ኣይረኸበን። ድሓረ ጆይንት ኢንቨስቲጌሽን ተገይሩ ነይሩ ኣብ መንጎ ሂማን ራይትስ ኮሚሽንን ናይ ኢትዮጵያ ሰብኣዊ መሰል ጉዳያትን ብሓደ ኮይኖም ዘውፅዎ ሓደ ሪፖርት ፀብፃብ እውን ነይሩ። ንሱ እውን ግን ብወገን ትግራይ ተቐባልነት ከምዘይብሉ ናይዚ ውግእ ናይዚ ዘርኢ ምፅናት ኩናት እዚ ሰለባ ናይ ዝኾኑ ሲቪልያን ዜጋታት ድሌታትን ባህግታትን ኣብ ግምት ዘእተየ ከምዘይኮነ ብዙሕ ፃዕሪ ምስ ገበርና ምስ ተኸራኸርና ኩላና ብሓደ ኮይና ማለት እዩ። ገለልተኛ ዝኾነ ተጣይሹ ማለት እዩ። ግን እቲ ገለልተኛ ዝኾነ ናይ ሂማን ራይት ኤክስፐርትስ ጉጅለ ኣብ ትግራይ ከይዱ ኣድላይ ዘበለ ምርመራ ንኸይገብር ሕዚ እውን ናይ ኢትዮጵያ መንግስቲ ያውቲ መንገዲ ዓፂዎ ይርከብ ማለት እዩ። ሕዚ ግን እቲ መንገዲ ብምዕፃይ ጥራሕ ዘይኮኑ ጠጠ ኣቢሎም ያው እቲ ሂማን ራይትስ ኮሚሽን ዘጣየሾ ናይ ኢንቨስቲጌቲንግ ኮሚቲ ንኽብተን በተለይ ድማ ድሕሪ ውዕሊ ፕሪቶርያ ክልቲኦም ወገናት ተስማዕሚዖም ብትራንዚሽናል ጀስትስ እቲ ጉዳይ ንክፈትሕዎ ውዕሊ ስለ ዝበፃሕና ናይ ሳልሳይ ወገን ኢድ ኣታውነት ኣየድልየናን ብምባል ነቶም ኣብ ዩኤን ዝርከቡ ሃገራት ነቶም ድምፆም ሂቦም ዘጣይሽዎ ሃገራት ነንሕድሕዶም ገዝኦም እናኳሕኩሑ ዲፕሎማት ናይ ባዕልቶም ዲፕሎማት ስናለኣኹ በጀት ጠጠው ንኸብሉሎም ብዙሕ ሞኪሮም እዮም። ኣብዝ ሓለፈ እውን ሪኢኹምዎ ተኮንኩም ከም ዝተኸታተልኩምዎ ኣብ ዩኤን ሴኪሪቲ ካውንስል ኣብ ዝነበረ ግዜ ንመረፃ ቀሪቡ ንድምፂ ቀሪቡ እቲ ፕሮፖዛል ኢትዮጵያ ዘቐረበቶ ውድቂ ኮይኑ ነይሩ ማለት እዩ። ሕዚ ግን እቲ ናይ ፕሪቶርያ ውዕሊ ንእሽተን ጉልበት ስለ ዝሃቦም እሱ ሽፋን ተጠቂሞም ተገይሩ ብዘይፈልጥ ዓይነት መልክዑ ንሃገራት ፕሮፖዛላት ባዕላቶም እናፀሓፉ ኮንታክት እናገበሩ ንብዙሓት ናይ ኤሮፓ ዓድታት በተለይ የእምኑ ኣለው ኣእሚኖም ሕዚ ማርች ዝቕፅል ወርሒ ማለት እዩ ኣብ ዩኤን ኣብ ዝግበር ኣኼባ ንድምፂ ክቐርብ እዩ። እዚ ኤክስፐርትስ ኮሚሽን እዚ ይቐፅል ዶ ማንዴት ሃልይዎ ወይስ ይበተን ዝብል ጉዳይ ናብ ድምፂ ክቐርብ እዩ። ስለዚ ኣብኡ ንድምፂ ቀሪቡ ብዙሓት ሃገራት ነቲ ናይ ኢትዮጵያ ፕሮፖዛል ደጊፈን እቲ ሂማን ራይትስ ኤክስፐርትስ ኮሚሽን ንኽብተን ይንቀሳቀሱ ኣለዉ ናይ ኢትዮጵያ መንግስትን ናቱ መሻርክቲ ኣካላትን። እዚ ድማ ብሓፈሻ እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሐ ወንጀል ፍትሒ ንኸይረክብ እቲ ዝበፅሐ ፀገማትን በደላትን እቶም ዝተጎድኡ ኣካል ህዝብታትና ማሕበረሰብና በቲ ናይ ዓለም ለኸ ሕግታት
مسارات بمقوار فتح نخيره تتأيق أنت نخي سفن اليوم زقور زلو أسر ذات شفينك زمت سلام سلزين لقن أنحنا حزون كالسنا حينا خنك زلي قبئنا زقال سزي نمنقس ذات رح زق الدفع كونن قدم حزي أبزقات أمنا مدرحات كم زولكو وون أو الصحف كو أرتيكلاتون ناي فتح زملكات ناي تحتات النت accountability justice زملكات وقدايات نخلو محرسب زملكات وقدايات سلزخونو أو تقرأي كونا ويتوبيا زلو منقستات زوسدو وسقمت منقدتات بزي قدس عن حنا خمس كم هزبي كم نت أزيقاتات كم زو قداي زي خمس ملكاتنا أكالات زغال سزحي اللي خنق تلي قبا سلازي بحد سيرو تأيي خبل دلي نايتو بقى منقستي حزي مارتش أو زي قبار مرزة تناي يو إن هيمن رايتس كوميشن نخبتن يسارح سلازلو عن إحنا زين خي يخون كم تقدم حزي بستو الدو مالكو عوب حاد دمتي تقاليسنا زي هيمن رايتس انفستيجيشن كوميتي نقد أيش سقبرنا يو حزوون نخقد الأم مقوار عاوي يمينا كنج عوتي قبقنا أي خبل دلي تداد افكت اود ازركو ناي سيفيك سوسايتي محوراتنا بملؤم نتوم نافتي ناي يو ان هيومن رايتس كوميشن اول ازخون عدتات نواتهم زلاخ سفلالين ادفوكسي سرحتتات يزاجاجو يلو يوم زلاخ دربيتات صحفات كلو يدالين ليو اف سوشيال ميديا زو تخلي خليو زي كلون يخلي بوش تسددون يخلي بتمساسالي او عدي مزركو ناي سيفيك محورسه بمودادون نساتهم وون أمريت زلو محور لك أنستي محور تحارس توت محور نقادي محور مناسي كلهم كتاستهم من قستاو زي كونو تكالات حزوون سلام نقمت زل أنت زلو سلام تقرأي ترح زي كونو سو كارن أفريكا بومولو خسفن دحر كوينو فيكتم سينترز قابرة ناي جستس أكايدا خلهم زلو زي مسارات بمقوار دمتهم نخلهم ناي يؤين هيمان رايس كونسل أولات بتالي دماء اتهم فتحين خيمت تتأيقنات نخيه اللي يدقفون زلو عدتات دمتهم نخسمعو بسفالة لي من قدتات مساعتهم تواديدنا نسارح لنا مساو عد زلو كلهم تنحنحتو داوتاتوون زنعاتهم ونسلزم الكات نساتهم وون فورمال بزخون ملكعو بستودة بملكعو نتهم ناي يؤين هيمان رايس كوميشن أولات ساتهم وون دمتهم نخسمع مسأم وون ياو نسارح لنا أمريح نزلو داوون خمو حلافنتون خواتا زم الكاتهم أكالاتوون مسأم بوينو مسارح لو بحافشا خلو زقو دايزي ناي كلو تقراواي مرر رافزاد لو سلزخونة بزح تعرو تجيرو وزمت عوات حزي ياو كتفقو يشاوشو سلزلو أنحنا وانتخابنا تحلنا غير كنقبر سلزلنا أول سأزلو تقرأي بتالي كم تخل لقزين نقورو نورنا محورا وبميديا بمتقام بتالي دمو أو تويتر نتوم زملكتهم أكالا تاقلنا قبركم أدلين نت فتحي أدلين نت تتأيق النت أب سلام زلو ومينا تايكم زخونا بمزرزار نسخاتكم منكم تخفل قزيت قورو ودمتسيخو منخد كونو إياه إزي أخو بالمتسي إزي خو لنكالوخو خالوت كنزارارو لهم زقبونا زعواتاتي اللون مالتي كونن قن إتا هزستي حزي كلها نخن عمل لازل لنا بقليلوون كنقابران خيال إزي أسل زخونتيا إزي آن مقوار مررراء نوتحونا قريلن نسحبو قطوتونا قريدلن كلاتنا لكمبيوترنا لابتوبنا بمغفات دمت هزينا خن كون اللي عنا خل جود أيامه كابز حز ساعات جميركم سك عمارش تمرد أسك عز جبر أوزلو معلتات نزم الكتم أكلات تاجن ده تجارة كم تقدم حزن جوروز نبرنا أدلين نتتي قلل تنياز خون علم لخناي ونجلات تزعري كوميتي بمجلات أنحنا ون كم victims كم survivors of the genocide دمتنا نخنا سمعمو نتوم كالو تدقف تقالسي هزو تقرأي تخونو نتوم انتي سو او مسلن ديموكراسي نيلوم سكحزي او قون نفتحي او قون نحق خوينوم او استفالة لو مدرخات ادلين نت نايزي انفستيجيشن كوميتي زي ان الرقا قلتو بزوح سرحة تسرحو زنور عالم لخات كالاتو ون الساتوم قلوة رخيوام تقالسي قلتو لون حر كوينوم عن احنا تدمتنا نخنا سمع سلازي قبقنا زخونه يخون ناي منغست اكلا زوسدو وسقم تزيد لا يخون ان حنا كن كم زيغاتات كم سيرفايفرز ابزا غود داي زي ا قلنا هنا تميمنا خنسرح سلاز قبنا كاف زاد يا ازي اجمرنا خلنا او تويتر
ክነጥፍ እየ ክጥ እየ ቅፅደሊ እዚኣ ንምባል እየ መፅ ኣብዛ ጉዳይ እዚኣ ተታሒዙ ሕቶታት ኣለዉ እንድሕር ኮይኑ ክምልስ ንእሽተይ ክፀንሕ እየ ማለት እዩ። እሞ ብዙሕ ሕቶ ኣይርእን ዘለኹ ስለዚ ከምቲ ዝበልክዎ ኣጠቕልል ኣቢለ ንምግላፅ ዝኣክል ናይ ኢትዮጵያን ናይ ኤርትራ ሓይልታትን እቲ ብዩኤን ሂማን ራይትስ ኮሚሽን ዝተጣየሸ ናይ ገለልተኛ ዝኾነ ናይ ምፅራይ ኮሚቴ ንኽብተን ንሃገራት ፅዕንቶ ይፈጥሩ ስለ ዘለዉ ፅዕንቶ ምፍታ ጥራሕ ዘይኮነ ፅቡቅ ዝበሃል ደገፍ እውን ይረኽቡ ስለ ዘለዉ እዚ ደገፍ እዚ ጠጠው ንክብል ኣብ ቀርኒ ኣፍሪካ ሙሉእ ሰላም ክመፅእ እንድሕር ኮይኑ እቲ ኣብ ልዕሊኡ ጀኖሳይድ ዝተፈፀሙ ህዝቢ ፍትሒ ንክረክብ ዘኽእልዎ ኩሎም መስርሕታት ክቕፅሉ ከም ዘለዎም ኣንሕና ከምቲ ናይቲ ጉዳይ ሰላዋ ዝኾነ ህዝብታት ድምፅና ክነስምዕ ኣለና ንማል የ መፀ ነይረ ኣድላይቲ ኮይኑ ኣብ ዝቕፅሉ መዓልትታት ሓደሓደ ታይታይና ኢና ክንፅሕፍ ዘለና ንመንመን ክኢና ሪቻውት ክንገበር ኣለና ዝብሉ ዛዕባታት ክምልሱ ዝኽእሉ ብዙሓት ብካልኦት ናይ ኣድቨኬሲ ግሩባት ስራሕትታት ክመፁ እዮም። ንሳቶም ናባኻቶም እከቢልና ክነምፅእ ክንምኩር ኢና። እስካዕ ሽዑ ግን ኩልኹም ከምቲ ኩሉ ግዜና ገበርኩም ወፀናሕኹም ብዝተኽኣለ ዓቕሚ ኣብ ጎኒ ህዝብና ኮይና ንገብሮ ቃልሲ መወዳእትኡ ነቲ ህዝብና ክነድሕኖ እኳ እንተዘይከኣልና ግን ፍትሒ ንክረክብ ዝፈሰሰ ደሞ ከንቱ ፈሲሱ ንኸይቐሪ ንዝግበሩ ፃዕርታት ተወሳኺ ሓገዝ ዝኸውን ስለ ዝኾነ እዚ ነቶም ናይ ዩኤን ሂማን ራይትስ ናይቶም ናይ ዩኤን ኣባላት ንኩላቶም ታግ እናገበርና እቲ ኢንቨስቲጌሽን ኮሚቴ ከይብተን እንዶም ዘድልዩ ኩሉ ፈንድታት ረኺቡ ናፍቲ መሬት ግፍዕታትን በደላትን ናብ ዝተፈፀሙ መሬታት ብምሉኡ ብምእታይ ነቶም ዝተፈፀሙ በደላት ኩሎም ብእሪ ቁፅር ክምርምር እሞ ካብኡ ድሕረ ያው ናይ ባዕልቱ መዕለብታ ንክገብር ሕዚ እውን ድምፂ ንሓፈቢልና ክነስምዕ ይግበአና እየ ክብል ደሊ ምዝ ተተሓሒዙ ናይ ትግራይ መንግስቲ እንድሕር ዘይደሊ ኮይኑ ከገለ ዝብሉ ሕቶታት ይርኢ ኣለኹ። ናይ ትግራይ መንግስቲ ደለየ ኣንሕና ከም ዜጋታት ብተለይ ድማ ታብ ዓድና ዘሎ ህዝቢ ፍትሒ ናይ ምርካብ መሰል ኣለዎ። ስለዚ ንሕና ንሰብኦ መሰል እንጣበቕ ኣካላት እንድሕር ኮይና መንግስቲ ስለዝፈቐደን ስለዘይፈቐደን ዘይኮነስ ዝተገበረ ወንጀል ዝበፅሐ በደል ጌጋ ስለዝኾነ ናይቲ በደል ሰለባ ዝኾኑ ኣካላት ህዝብና ብናዓልትና ሓዊሱ ፍትሒ ስለክረኽቡ ስለ
زقبائنا تقالسي نقتلو مالتي نزونيو قد محزي أو زنورو مدرخات كمتي أمأتو يزو الكوو نفتح زقبار قالسي نحادا أكن حادا وين قلت أكل راح زقدة فيكونن كل هزبي سيفيك محبارات استو ودابتات زيتو أدو كل سب بمعرخ ساتف اللو زقباء خروارا واللو زقباء عودي لستزارو كوو النزيو سلازي نحادا نحادا فقد زادليو نقري يكونن زي استبدل هزبي استبدل ساعة هزبي فتح خرك ولو تفتحي نتي حز استبدل هزبي استبدل هزبي راح يكون زد أقم تفتح السو دحر حزون ناب كم زعين الزبالة ناي دم ناي مفساس سايكل نغين أتي وون بروتكت قبريو سلازي نتوم معراوين هاقرات كنا الزرار ونكلنا النزارو النتحفو كم تجارو راح زي كونو سبسورو خمسة وعتون أبع علم سلام كلن دحر كوينو بسلا يقارن أفريكا سلام كسفن انت دا كوينو فتحن تتأي عنا المسرز جبر السرار حن غلي إنا نحن أدفوكيت نجبر زجب أنا مالتي سلازي خلوت أكلات خلهم كواتهم زحلة سرحتي خسرحوا يوم إلنا ياو تسفان ناقبرنا أن إحنا ونقن كمول كسوات كم أولات ناي تقراي محبرسف كوانا زحل حد حد نقر كل نقبر لنا إلى إيخز خاخر متينيرة سلسة معخو مني مسكني أني اللي بزح حتو أنا خم اللي صوز قب أن حتو صلا زي رأخو إيا بزح زي بلزل لخو قل سلسة معخو مني يا مسكني أني اللي نكو أخو لخو من مجمار برتاو نخال أي مجمار نمجمار قال أي بروتو قال سي هزو تقراي ودما قال أي ويانا نلقاتي تنكو عبز حنا خبلي دالي بدعم بزح حزن كنا تات حزون ما بزح تقو هزونا عبز علماتن أبد عمي زجان وكنا تات نكويني لقاتي تحزون زخو روزلو أول تان ركب تقارو قن تسفى يقبر تحزن وقو روزلنا ناي لقاتي من قصاصات كم تخل لقزي تأكيونا سعسعنا نفلالي لزي كونس استفلا لي مدرخة تفتيروم تقرأي كم عدي من تكون تتركب نبزو كون تتزي زعتنا يون من تأيو كوزن خنو تخا انت أيو كوانا زحلة زبل زولو زعواتات بسفيحون ما يتعلو زحشة تقرأي نمهنات النقورو قلسي بخلة بموين سرقفة من تنخون أود أزركب دياسبورا بمولو مدرحات النخفته زز ما يتقلو عد الكيرنا انت النوس دومو بخوم املكو انت زخبار يبل من الوقت حساب زمود اتا ساعات زمد حساب قووني خيلي او سوشال ميديا قن بزنا وروني ركوات مستوم سفالة ليو ناي كومنيتي ما راح تيقوم استات ززاقاجو حسابنا تلوعدنا تاني حنينا قن ياو زخون خوينو لكاتي تكن خبر كلنا بزعا سمات اتنا بزعا سواتنا خنحاسيون كلنا خول لقزي أنا إحنا شو معاول لعنا ناي مقدال درفي دريف ناس اللي زخدنا ترح نتم سوقتنا ناي ما نحسهم دلنا عنا ويس كاو زولت أنا قر كن قبر دي قب أن أيو زول حتو خلا هنا ننو عالتنا نتأيقنا سلازي لكاتي تكون خالقوت تاريخ عويز خون وبعلات نخن خبر كلنا بلبي نتم لكاتي نخدمت ناتنات نخمت قنبت إسراء نخمت كلو نقرات نخورهم بعلات نخمت هيوتهم زقبرو مناسي زقبرو عديتها تحواتنا ولدنا قلاتهم نعاءتهم بقبري زخبر ناتاتهم علامة استسوؤلو علامة متكلاتهم بملؤو نابتا قوار زغيارو اللو من قدي كم حد حد تقارو خاوانا زحلة تأيو لنا نتايقنا كومونا قبرنا تنوعلو يتبقو زمسلني سلازي زي أبموال نقول لكم سناي ناي نحسو اللو حسيبنا نقرات استراتيجيز قيرنا نفس راح نأتي اللو ناي لكاتي تكنا يقون لنا خولي دالي سلسة معقوني وتعامي إذا مسكني أني اللي يو كابزا دي غازي أجميرنا خلانا زلونا ناي سوشال ميديا يو بريزنس خلو تدغمنا تي ناي يو إن Independent Human Rights Investigation Committee و Experts Group عدمو تناويحو قدسيلو كحز قورم زنوارة سرحة تتات مور بستتانا خرم الكعو نام مريت كيدو ياو تو ونجلات بمولو تساريو زقب أفتحي نخمت نخقبر ياو كل هنا تساويتنا مغراونا نقدسلي خبز دالي غني لي ببزل قمو تحنبو علو